ضيوفنا الكرام من كل أنحاء العالم بتحية حارة ممتلئة بالوفاء ये खातून आपको والاحترام. इस्तकबाल कर रही हैं We welcome you, मुख्तलिफ our ज़बानों distinguished में, guests from all around the world, with a warm greeting full of loyalty and respect. full of loyalty and respect. Nous vous souhaitons la bienvenue, chers invités de marques du monde entier, avec un accueil French chaleureux plein de loyauté et de respect. Ni alt Godbo, Ewan Alehu, Warini Ekiro Etia Adabo to Godbo, Pilu Isin Okti Owola, Si Ali Kavatim. I don't know what language is this. نستقبلكم ضيوفنا الكرام من كل أنحاء العالم بتحية حارة ممتلئة بالوفاء والاحترام. इन्होंने उर्दू में नहीं कहा है और उर्दू में मैं आपकी खिदमत में तर्जुमा कर देता हूँ. ये कह रही हैं कि हम आपको पूरी दुनिया के मेहमानों का खैर मकदम करते हैं और इस्तकबाल करते हैं. هذا ليش ما تكلم باللغة الأردية؟ أكثر الزوار من الهند والباكستان. اي خلاص أنا ترجمت حتى يكون موجودة باللغة الأردية كمان. الله يحييك، اهلا وسهلا. أنتوا إيش؟ شركة شركة إيش؟ إثراء لخدمات الحجاج. أي نعم. نقدم لكم بنية رقمية متكاملة لإثراء تجربة حجاج بيت الله الحرام ما شاء الله. عبر تطبيق ميداني الخاص فينا الخاص بالشركة، الذي يسهل وصول الحجاج، خدمات الحجاج، خدمات التتبع، خدمات المواقع، متوفر ب 46 لغة. متوفر حاليا ب 46 لغة، وأنا ماني شايف أردو هنا. تفضل هنا اللغات. الوردة تفضل. هنا. هذه الدول اللي تم التعاقد معها. إيه. هي 46 دولة. لو في حال تم التعاقد مع دول أخرى يتم تنزيل اللغة عبر التطبيق. تحتاجون خدمة باللغة الأردية؟ موجود لدينا خدمة اللغة الأردو. مين فيهم؟ يعني ما أنا ما سامع الصوت الأردو. كل الأصوات موجودة. تطبيق منزل فيه اللغات، جميع اللغات. أوكي. الأعلام المذكورة. أخوك محمد عاقل. أنا كنت مترجم كان صوتي. الله يخليك. أنا كان ترجمت مناسك الحج والعمرة باللغة الأردية مع وزارة الشؤون الإسلامية والأوقاف، وكان يستخدمون صوتي قناة التلفزيون السعودي وخطوط السعودية. ما شاء الله. اي نعم. تمتلك ما شاء الله نظرة ممتازة ما شاء الله. الله يحفظك. لو تحتاجون خدمتي أنا يشرفنا التعاون معك. الله يخليك. لنا رقمك. أكيد. رقمي طبعا 05-04-68-6317. أوكي أعطيك، لأنه هذا راح ينزل على اليوتيوب كمان. عندي قناة أترجم فتاوى باللغة الأردية، فتاوى اللجنة الدائمة والإفتاء باللغة الأردية. ما شاء الله تبارك. اسمي محمد عقيل. ما شاء الله. والرقم 05-04-68-6317. أهلا وسهلا. حياك الله. طبعا لو تحتاجون أي شيء باللغة الأردية كبرنامج تعليمية أو دينية إن شاء الله. إن شاء الله. جزاك الله خير. هذه كمان ما شاء الله यहाँ इनकी तरफ से फूलों से इस्तकबाल भी किया जाता है और जमजम कमान. ما شاء الله. شكرا يا بنتي. شكرا. الله يحييكم. شكرا لكم. هدية بسيطة متواضعة. जज़ाकुम अल्लाह खैर. ये तोहफ़ा भी हमें मिला है इनकी जानिब से. जमजम का तोहफ़ा है और फिर मजमूअत इस्राअ लिखिदमत अल-हुज्जाज. माशाअल्लाह ये आपने देख लिया है. शुक्रान या बनात. अल्लाह युवफ़्फ़िकुम. अल्लाह युवफ़्फ़िकुम. في عندكم الزبالة فين؟ لا خلينا यहाँ से जमजम का तोहफ़ा भी हमें मिल गया और ये अस्सलाम वालेकुम. ये 46 ज़ुबानों में काम कर रहे हैं, लेकिन उर्दू कहीं सुनने को नहीं दिखाई दी. I wish I can help them. उर्दू में अगर
यहाँ क्या ये पिला रहे हैं? हाय, हेलो, व्हाट इज़ दिस? सैंडविचेस, कैन आई टेक? Yes, Okay, shukran. This is croissant, coffee as well. Yes, please. If yes, cappuccino or anything. one cappuccino. Yeah, one cappuccino. ये कॉर्नर बनाया है इन्होंने और बहुत खूबसूरत है। Where is my cappuccino? With sugar, sir? No, without sugar. With sugar. No sugar. Yeah, without sugar. Thank you. في وضع الحجاج. هنا هذه بيانات الشركة الخاصة فينا، نظام إضرار خدمات الحجاج، نظام تسكين، بنية رقمية متكاملة بحيث أن الحاج ما يكون مختل بأي عشوائية أو أي تساؤل.